ما شاء الله جدتي متشكلة وقاعد تقطع. وش بلاها؟ ها، ما بلاها شيء، بس اقول يعني شوفوا شوفوا كيف، ما شاء الله تبارك الله، ما شاء الله. جدة، ايش رايك بهذا؟ شوف. لا تعين اني راح اجرح يدي. قول اذكر الله وقول ما شاء الله على جدتي. زين، ما بقى الا تهجنين يا جدة، اوف. يا هيجنت قضيت خلاص. ايش؟ اقول هيجنت قضيت. لا، ابي تهجنين. خلاص، يلا. ما عشان بقى، ما بقى. عشان خاطري. عشان خاطري. خاطره. قص هالقصة. اقص ايش؟ هالزرنوق. الزرنوق. انت تدرين الحين اخوياي كلهم ما ينادون بنتي دينا بسبتس، ينادونها نديمه. نديمة. نديمه بسبتس، قاموا ينادون بنتي نديمه. تضحكين؟ يا اخي. دينا دينا. ترفعين السكين بوجهي يا جد. واو. جدة. ايوه. ايوه، وش ايوه هذه؟ جدة جدة، لا تهيطين. كذا بس. جدة، جون ايش سوت فيك؟ فرقتني. منين بلكت؟ فرقت راس. اروح اطبها. طبها. جدتي ما تعطيني منه. وشاب حزين. لا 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 لا. وشاب من اللي مزعلك؟ من اللي محزنك؟ ام العيال الجديدة. اسمع ابو شاب، ابيك تكون حزين، عرفت؟ مشغل لك شيلات حزينة كذا. زين، يلا احزن احزن. ابو شاب، ابو شاب، ايش فيك؟ بسم الله. ابو شاب، طالع هنا، خلهم يشوفون الحلاوة. اسمع، اذا قلت كم كلمة الحين، زين، لك اللي تبي. okay، اول كلمة قل الدنيا طجعه. الدنيا طزعة. طجعه طجعه. طزعة طزعة. قلت تبدي. سبتي. يا فيلم يا هندي. طبعا يا الربع، وين بيوصل؟ ابي شيء، الكرشه طلعت. يا قوي انت يا هو. طيب okay، اي الله، هو طفى طفى طف طف الفيلم ابو كلب، ساعتين خلصناها باقل من نص ساعة. يا واد قوم يا واد، اقسم بالله فيلم ابو كلب، ابو كلب كله من اختيار بعض الناس. اليوم زحمة كثير في دوار هذا، يمشي سيارة، شوف عسكري موجود، شرطة موجود، كله موجود، ضباب فيه وقف. وي سطحة، هذا سطحة، شيل سيارة خربان. هذا دوار دويرة، هذا أصدم أنا. اوي شوف طريق، هذا كثير ناس موجود هنا، هذا إنسان شخصية، هذا ضباب يسوي عكس طريق، هذا إنسان كله موجود، كل شيء موجود هنا. دوار فيه، إنسان فيه، سيارة فيه، ضباب فيه. ذو الفقار خادم حسين، الجزيرة. تتعدها كل هذا اخبار. اتعدها ليش ما ترى احط لها بالرضاعة قهوة. جد ترى ذبحتيني في هالقز. والله ما انا هلي. والله ما انا اتحداك. والله لا دق على لا اي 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 اي. جدة، اي احلى، انا ولا هي؟ هي احلى منك. افا. انت ويا. افا، وانا ولد ولدت وهي ولد ولد ولد. افا يا جدة، يا زين العلوين يا ناس. افا بنتي، طيب عادي. لا لا يا وليدي. بنتي. والله ذبحينة بالبال. انا عينها له. يا رم بنتي يا جدة، يا رملة يا انا. بنتك. اي بنتي. هلا هلا هلا، غا غا ها. عينها لابوها ولا لا عين ابوها. افا، ليه ليه؟ اباها. ابوها خلوه كلب وخلوه بنت الكلب. يا بنت الكلب. اتحداك تقولي كلمة قبل شوي. اقول تروح غصبا عن شارب اللي يعقب. وشوي ذا الكلام. وشو الكلب؟ مو كلب، الكلام الكلام. انت بس تبي اطرف كلمة عشان تهوشين. والله انك حقت مشاكل. والله مشاكل. يلا هيجني لا جده هيجي. ماني مهيجنت هيجي. لها، هيجي. يا دينا ويا دينا، يلا نروح على المدينة يلا. شو انا المي روح مضي معي ثانوي مجاهي والوي الله شعر والصفراء بدي. اول شيء السلام عليكم ورحمة الله وبركاته، وصلى على النبي، اللهم صل وسلم عليه. ما تبلش اذا كان عندك واحد اخو او واحد اخو، okay، اذا عندك اخو زي جسمك وزي طولك وكل شيء، okay، ما تبلش، تسرق من ثيابه بالمغسله زي ما كان يسرق مني اول وتمشي. في ناس كثير يقولون عبد الله نبي نشوفك، نبي نشوفك، نبي نشوفك، طلع وجهك، طلع. طيب خلاص، بطلع لكم وجهي. واحد، اثنين، ها ها خلاص. لا حول، تحرجون الا الواحد، الا تخلون الواحد، يا الله بس.